سلام سلام دك علي أبزلهمو سلام قنيهم كونوا تسفايقبر مسحهم زلهو حاوهم أكلي كاب فانكوفر نايلهم ما عنتي عندي ينزلوا حارستين تايو جزار سنة ابن عقنلو ويد ما أنا مني وين الصغ مني وين الصغا مني خايكم أب تحسبلو وي أنا سلم انت أبزله وي انت يا فيننا جزار سنة وي أب نفتشلو وي جزار سنة أب إن حتى له كن عقنلهم زلنا مستياتات هلو ويد ما بزن سلزخونس كم زخين له خيلنا نعقنلهم علنا ما بجيب مبزحتي جزء سبات زريوم ويد ما بزح جزء سبات جيجا خبز جبرو ويد ما أنا بجزء رأسي كابتوم كندي جيجات زجبرم زنبركم سلسته كندي مستيات على ويد ما جزء رأسنا من مخنا عبن فتشلو ويد من مخنا عبن حتلو جزء رأسنا كنفتلو عبن سعر سلسته كندي مستيات كنت كملهم زي بنا ويد ما بقوم تدريتنا حدا وسانة خن بتصح زي بنا زبلهم قالوا ما تجيم سلسته حدا خن رينا كمون أموداتا نحنا خمنينا بلكا سلمنتاي نابكم زي درجة زلنا زبل دما عموداتا رؤيتين ناتي تمكرن ككافلوكم مالتيوم مجمرتا خبجوم سلسته زبلكم حدا نتقص نحكينا تقداماي جزاء رأسنا ابن عقنلو أكلاتنا مالتي باري مچم ود سب بنفا سغا كوم هاب منفس زقمي مالتي ስለዚህ ካብጆም ሰለስተ ዚኦም ብስጋ ጥራይ ዓቂንካ ወይ ድማ ገዛ ርእስኻ ኣብ ትፍትሸሉ ግዜ ብስጋኻ ጥራይ ወሲድካ ኣነ ቀጢን እንዴ ወይ ረጉድ ወይ ጸሊም ወይ ቀይሕ ወይ ኣዚኻ ከቢድ ሚዛን ከቢድ ዘለካ ዝኾነ ክትከውን ትኽእል ኢኻ ማለት እዩ ብስጋኻ ወሲድካ ግን ኣነኮ ሕማቂ ኣነኮ ድኹሚ ኣነኮ ረጊድ ኣነኮ ቀጢን ኣነኮ ዕባራይ ኣነኮ ሓፂር ኣነኮ ነዊሕ ንሕር ትብል ኮይንካ ግድነት እንታይ ክትከውን ኢኻ ንቅድሚት ክትስጉም ኣይትኽእልኒ ኢኻ ማለት እዩ ስለዚ እዚ ሓደ ቀዳማይ ጌጋ መስትያት ገዛ ርእስና ኣብ ንዕቅነሉ ክንጥቀመሉ ዘይብልና ዝብሎ ብኣካላትና ማለት እዩ ስለምንታይ ኣካላትና ገለሚታዊ ካብቲ ነፍስና ዳንበር ወይ ካብቲ ህይወትና ዘሎ እንበር ኣካላትና ንሕና ኣይኮናን ማለት እዩ ኣካላትና just ማቴሪያሊ ወይ ድማ ሓደ ባዲ ማለት እዩ እዚ ማቴሪያል ንኣብነት ከም ሓደ ገዛ ገርና ንወስዶ ሓደ ኣግዶ ገርና ንወስዶ እቲ ኣግዶ ምናልባት ኣዝዩ ብደገ ክንትሪኦ ከለኻ ኣዝዩ ሕማቅ ቅርፂ ዘለዎ ወይ ዝተባታተነ ወይ ኣብቲ ከባቢኡ ሕማቅ ነገር ክኸውን ይኽእል እቲ ኣግዶ ብደጊኡ ማለት እዩ ኣብ ውሽጡ ግን እቲ ምስ በልካ ኣዝዩ ብሉፅ ንኽትነብረሉ ኣዝዩ ዘብህግ ቤት መንግስቲ ክመስል ይኽእል ማለት እዩ ልክዕ ነፍስና ድማ ከምኡ እያ ማለት እዩ ደገና ስጋና just cover እዩ ማቴሪያሊ ማለት እዩ እስዩ ሓደ ካብቲ ምስ እንስሳታት ወይ ድማ ደቂ ሰባት ምስ እንስሳና ወይ ድማ ሶሻል ኣኒማልና ክንበሃል ከሎ ሰሚዕኹም ኣለኹም ደቂ ሰባት ሓደ ካብቲ መፈጠርና ወይ ድማ ካብቲ ባህርያት ናይ ኣፈጣጥራና ደቂ ምስ እንስሳ ዘመሳሰል እንታይ ስጋና እዩ ማለት እዩ ስጋናትካን ናይ በጊዕን ናይ ኣድግን ወላ ሓንቲ ፍልል የብሉን ስጋይን ስጋ ናይ ካልኦት እንስሳት ወላ ሓንቲ ፍልል ዘሎ ነገር ኣይኮነን ማለት እዩ እቲ ምንታይ ካብ ሓመድ ስለ ዝመፀ ማለት እዩ ስለዚ ገዛ ርእስና ኣብ ንዕቅነሉ ብቁመትና ብስጋና ብሓፂርና ብጨጉርና ብዓይንና ብገለ ክንፈርዶ ወይ ድማ ክንዕቅኖ የብልናን ማለት እዩ እቲ ምንታይ ስጋና ካብ 5% ንላዕሊ ዘይከውን እዩ ንገዛ ርእስና ዝገልጽ ማለት እዩ ስለዚ ገዛ ርእስና ኣብ ንዕቅነሉ ገዛ ርእስና ኣብ ንዕቅነሉ ብስጋና ወይ ድማ ብኣካላትና ክንመዝኖ ወይ ክንፈርዶ ኣይግባእን ማለት እዩ ብዙሕ ግዜ ሰባት ቀጠንቲና ከምዚ ክንገብራ ይኽእልና ረጎቲና ከምዚ ክንገብራ ይኽእልና ሓፀርቲና ከምዚ ክገብራ ይኽእልኒ መብዛሕትኡ ግዜ ሰባት ሪኹም ካብዚ ዝተበገሰ ከይኮነ ኣይተርፍን እዩ ብዙሕ ግዜ ደቂ ኣንስትዮ ቱ ማች ሜክኣፕ ደቂ ተባዕትዮ ቱ ማች ነገራት ኣብ ምፅብባቕ ኣብ ካልእ ነገራት ሕልፎም ማለት እዩ እዚ ክብል ከለኹ ግን ገዛ ርእስኻ ኣይተፅሪ ገዛ ርእስኻ ኣይተልዕል ገዛ ርእስኻ ጅም ኣይትኸይድ ወይ ፅቡቕ ኣይትኹን ወይ ፅቡቕ ኣይትምሰል ኣይኩን ዝብል ዘለኹም ማለት እዩ ኩሉ ክትገብሮ ፅቡቕ እዩ እንተኾነ ግን ገዛ ርእስና ወይ ድማ ብደጋዊ ክንፈርዶ ኣይግባእን ማለት እዩ እቲ ምንታይ እቲ ደጋዊ ንዓና ካብ 5% ንላዕሊ ዘይከውን መምዘኒ ዘለና ማለት እዩ ምክንያቱ ብጌጋ መምዘኒ ወይ ድማ ሓደ ነገር ብጌጋ መነፀር ንሕሪእኻዮ ጌጋ ስእሊ ክበካ ይኽእል ማለት እዩ ንኣብነት ኣብ ፀልማት ለይቲ ኮይንካ ንሕር መነፀር እንታይ ዘይትፈልጥ ንሕር ኮይንካ ብፀሊም መነፀር ንሕር ክትሪኦ ፈቲንካ ፀልማት እዩ ስለዚ ኣብ ግዜ ቀትሪ ብፀሊም መነፀር ንጥቀም ማለት እዩ ስለዚ ገዛ ርእስና ኣብ ንዕቅነሉ ግዜ ገዛ ርእስና ኣብ ንዕቅነሉ ግዜ ድማ ብኣካላትና ጥራይ ንሕር ክንፈርዶ ክኢልና ህይወትና ኣዝዩ ዝበኣሰ ክኸውን ይኽእል ማለት እዩ ስለዚ ገዛ ርእስና ኣብ ንዕቅነሉ ብኣካላትና ብግዝፊ ኣካላትና ብርጉድና ብዕብርና ብቁመትና ብሕፅርና ወይ ብፀጉርና ብዝኾነ ነገር ክንልኮ ኣይግባእና ማለት እዩ እቲ ምንታይ ንሕና ኪንኡ ዝሓለፍና ወይ ድማ ካብኡ ንድሕሪት ስለ ዝኾንና ማለት እዩ ኦኬ ስለዚ ነምበር 1 ኩሉ ግዜ ጌጋ ዝገብርዋ ሰባት ዝርያ ወይ ድማ ብዙሕ ግዜ ጌጋ ትፍፀም ኣነኮ ዘይክእል ኣነኮ ከምዚ ይኽእሎ ዶ ትብለኒ ጨጉረይ እኮ ሓፂር እዩ ኣካላተይ እኮ ነዊሕ ኣይኮነን ገለገለ ዝብሉ ብዙሓት ምስምሳትን ምክንያታትን ይመፁ ማለት እዩ ስለዚ ኣብኡ ካይንሕፀር ወይ ድማ እቲ ዝንደልዮ ነገር ውሽጢ ኣቲና ካይረኸብናዮ ከለና ኣብ ደገ መታን ካይንሕፀር ገዛ ርእስና ብኣካላትና
ويدما بقومنا ويدما بتزلنا بوري كنعقنا أي جباني مالتي أوكي سلزي نمبر 1 قدامي جزء رسنا كنعقنا قبل حسب له جزء بتي باري ناتنا كنعقنا أي جباني مالتي نمبر 2 كلاي كنعقنا له زي جبانا مستيات انتاي مستقبلني كونتاتي ويدما circumstances كونتات نايب حقي أبو سعد زي من البات أب حداركا زي تطحطلو تغليخا أب نابرخا تصقم كتلو تغليخا من البات التتريلي عينت بيزنس زي كتولن تغليخا من البات التتريلي هاجر ويا التتريلي هاجر زي كنبر تخونيخا توليخا من البات كوتا أب استفعل لي ويدما أب سخات تمرصون تدليون تبهجون تحلمون تحللون زي كتلو تغليخا مالتي بزق النفس خان حرفرك أنا كو خمسي نزياخا قبر زي كالكو نزياخا خفتها زي كالكو نحر كتب الكيلكا انت حتقبريخا كتودق خان تحت مالتي سلازي نسخه كابو وصيخا كينو تقبر مهانكا اندا امنكا خنسخه بزي زلو حجي وقتي ويدما بزل خايو نابنت ايرتراوي نبل نحنا بزلنا يا خن عقنا يقباني زبز حسب نحريهم وديقنا يناكو اب حماقنا زلناكو كم زخينكو نو ازي معقنينا يكون ازي غيزاو زلنا ويدما نفتونو زلنا اوف كورس ابو دو نحرينا كندقسنا صبغرنا مالتي ندحر نعوغن كينو مخانا نحرامينا كينو مخانا نحر فليتنا كن كنحلفو نخلنا مالتي نابنت نوسد يوسف أب جبسي أب تسردلو جيزن تاينيرو أبيت ماسرت نيرو مالتيو أبيت ماسرت خلو السبزي أكلاتو تأثير نيرو نسون أب تحمى أبيت ماسرت تأثير نيرو مالتي شو عمو كم حدا سمسيلوس نيوسف فرودو تتبلو نيرو كلا زرادي حدا نغرامي وي حدا سخرامي وي حدا حمى سبيو كبلو مخال نيرو مالتيو إذن جيجا فردي ويدما قنع زي كان فردي نيرو مالتي التمنتاي يوسف أبيت ماسرت خلو كله حلمتاتو ويدما أتي أزدي طبب زخون حلمتاتو زكايدو زنبره مالتي كالون بقربه ابنك نوصل نخلنا مالتي نيلسون مانديلا كبابي 20 قلن عمد كأسر كله أبت 20 عمد قلن استأثروا لجيزة أبيت ما أثرت خني كل نجاراتناتو دصاففن زمهر ديو مصحفت ديو كالي نجارات كلنا ليدرشيب زبال ويد معناه مريحنا زبال نجارات يصنعون يرم مالتي سلازي بتزل خايا هواهو وي بتزل خايا نابرا وي بتزل خايا كونتات جزاء رسخ خطعتنا أي جباني مالتي بأنصارو كلهم عوتات سبات ويبصعن نبلهم بمصحف قدس ويدما عوتات نايز عالم نحرينا ويدما ناتهم بيوغرافي نحران بيونا خينا بأزي كبيدن بأزي فتان النجارات نزحلفو مالتي نوعو كي حالو بقى نتمقور نجر اي رخبوني مالت سلازي مبزحتهم بلوصات سبات بتي كبيد شجر بتي ازيو زسكف مقدي ويدما بتي حماق نجارات ندحلفو خنصهم نوعو كن حليفهم كينو يخدو مالتي سلازي بو غزا رأسنا نحرعك إنا يا ويدما بزل لنا درجة نحر فريدنا يا انت خنكونا كلا أنا رابي كركبولو أنا أنت عامل لني أنا كون زي أخبر فتح هيك علىكم أنا كون خبزة زل خواسي تنكس قبل هيك علىكم أنا كون كم زي أخبر هيك علىكم بتزل خاينا جرات نحر كتفر داخل إلك جزاء رسخة أزيو حساي ويدما نقدمي زي سقومي مالتي ثمنتاي أوش تخازلو نسخة من مخانك بحقي سلا زي مفلات إذا أمبر نبي حق إن إحنا من مهنا نمنتع علامة بزمدر لنا سلا منتاينا مسينا انتاي تناتنا فيجن ويد ما تي ناتنا بوربس علاماسي أملاخ نمنتاي مسينا نابزمدري انت حرفليتنا خينا نبي حقي بزلو هوا ويد ما بتنا إذا حج زلو كنتات جزاء رسنا كنفردا أي محلنا نيرنا مالتي تلازم بجزاء رسخة مفرد جزاء رسخة بتزلو هوا مفرد أزيو هبيدي مالتي نمنتاي سي نابنت مصحف قدس نحرسنا يسوع كريستوس انتاي زبل اب مونغو خلته شفاتو تغسق إلينا نبل مالت رايت كم يزبط مصحف قدس ام مونغو خلته شفاتو مچم حدث مسئلو يسوع كريستوس اب شعو غيزه تتري نيرو وا ازرا شفتا انديو سالسايم شفتا يخبلهم بر وحانتي زو نصحيو زي املاخي زي خمس خغبر يخلي زولو سب اي مغمتن مات كتغمتو يخلني خماتي اتمنتاي اب شعو غيزه ابتناي شفاتو ويدما ام مونغو خلته شفاتو تاثيرو سلازنبره مالتي سلازي منالبات اب ساعات زي اب حماق بوتان اب حماق كنتات ويدما اب زيت دولي نجر كتولو تخلي خماتي ولاون اول فناي تيك توك ديو اول فناي شغارا ديو اول فناي قال نجر كتولو تخلي خا ازي كن بو غزا رسخا معقان صبوق يخونكن زبل زلخو بايزوي غيغا هيتردوني ازي زلو نجرات صبوق ويكم كغبر لك ايكونكن زبل زلخو وارام ساينيز انت زبلو زلخو انا اسو غزاوي نعو كتحالفو تخلي خا نعو كتحالفو نحركين كاغن أو وش تخزل حالها ويد ما جزاء رزقها نمنتاي كم زي مسأها جن كتفلتن كتجنزبن جن يجبعي مالتي نمنتاي كم زي مسأنا سلمنتاي بزي مدري خمسة لنا سلمنتاي نقول نوفر سلمنتاي نتسأل لنا سلمنتاي قلعة نولد سلمنتاي حدار نجب بقى كل نجار why we exist
ስለምንታይና ናስ ኤግዚት ኬርና ኣብዚ ምድሪ እዚ ወይ ስለምንታይና ናብዚ ምድሪ መፂና ኪኑ እዩ ኪኑ እቲ ንሓስቦ ዘለና ወይ ድማ ኪኖ እቲ ንሕና ዘለና ሃዋሃው ስለ ዝኾነ ገዛእ ርእስና ኩሉ ግዜ በቲ ዘለና ሃዋሃው ክንፈርዳ ቁኑዕ ፍርዲ ወይ ድማ ቁኑዕ ውሳነ ኣይኮነን ማለት እዩ ከም ዳዕንተ ወይ ኣብነት ዘምፃና ናይ ኢየሱስ ክርስቶስ ኣብ መንጎ ክልተ ሸፋት እንታይ ኢልና ነርና ተኣሲሩ ነይሩ ማለት እዩ ወይ ተሰቂሉ ነይሩ ማለት እዩ ሓደ ሰብ ሽዑ ዝርዮ እንታይ ዝብል እዚ ሽፍታ እዩ ኢንፋክት ግን ብሓቂ ግን ንሱ ግን ሽፍታ ኣይነበረን ማለት እዩ ምናልባት ጌጋ መነፀር ወይ ድማ ጌጋ ስእሊ ወይ ድማ ብጌጋ መስትያት ንድሕር ፈሪድካዮ የስ ሂወስ ሽፍታ ብሰዓት ንሱ ግን ኣይነበረን ማለት እዩ ሽፍታ ኣይኮነን ኣብ መንጎ ሸፋቱ ጥራይ ተኸዲኑ ማለት ስለዚ ምናልባት ኣብ ሰዓት እዚ ወዲቕና ብዙሕ መከራታት ብብዙሕ ነገራት ንፍተን ወይ ድማ ንወድቕ ንህሉ ንኾንና ማለት እዩ እቲ ዕውት ዝበሃል ሰብ ካብ ኩሉ ግዜ እንታይ 7 ግዜ ወዲቑ 8 ግዜ ሰብ እዩ ኣብቲ ዝወደቕካሉ ንድሕር ደቂስካ የስ ኣፍ ኮርስ ወዲቕካ ኣለኻ ማለት እዩ ንዑ ንድሕር ተቐቢልካዮ ጥራይካ ውድቀት ዝኾን ማለት እዩ ንዑ ንድሕር ዘይተቐቢልካዮ ኪንኡ ክኸይድ ይኽእል እየ ኪንኡ ክስጉም ይኽእል እየ እቲ ምንታይሲ ኪንኡ ክትገብር ከም ትኽእል ስለ ዝኣምን እየ ከምኡ ዝብል ዘለኹ እምበር ኣልዕላ ቢለይኮም ክንዛረብ ዘለኹ ማለት እዩ ብተፈጥሮና ደቂ ሰባት ዳሕራይ መወዳእታ ክንሪአና ፍሉያት ፍጡራት ምዃንና ፍሉያት መስተንክራት ምዃንና ስለ ዝርዳእ ወይ ድማ ስለ ዝግንዘብ እየ ከምኡ ዝዛረብ ዘለኹ ማለት እዩ ስለዚ ብዘይ የገድስ ኣብየናይ ወልፊ ዲኻ ዘለኻ ኣብየናይ ሕማቕ ቦታ ዲኻ ወይ ኣብ ናይ ስድራ ቤትካ ሕማቕ ሃዋህው ዲኻ ዘለኻ ብዘይ የገድስ እዚ ግዛዊ እዩ ኪንኡ ክትጥምት እንድሕር ክኢልካ ክሕለፍ ከም ዝኽእል ወላ ሓንቲ ዘጠራጥር ነገር የለን ማለት እዩ እቲ ምንታይሲ ኩሎም ቶም ብሉፃት ሰባት ኩሎም ቶም ዕዉታት ሰባት ኩሎም ቶም ብፁዓን ዝበሃሉ ሰባት ብኡ ተፈቲኖም ብኡ መከራ ምስ ሓለፉ ስለ ዝበልሑ ማለት እዩ ወርቂ እኮ ወርቂ ዝበሃል እንታይ እዩ ኣብ ሓዊ ምስ ኣተወ እምበር ሓዊ ከኣተወ ወርቂ ይበሃል እኮ ኣብ ሓዊ ተፈቲኑ ምስ ሓለፈ እዩ ወርቂ ዝበሃል ማለት እዩ ስለዚ እቲ ናይ ፈተና ግዜ ወይ ድማ እቲ ዘለኻዮ ኩነታት ናይ ግዛዊ እዩ ግዛዊ ጥራይ ኣብኡ ዕንክሊል ክትብል ትኽእል ኢኻ ማለት ጥራይ እንታይ ኣብኡ ስጥም ዘይምባል ወይ ድማ ኣብኡ ደው ዘይምባል ማለት እዩ ኣብኡ ደው ክንድሕር ኢልካ ኣፍ ኮርስ እንታይ ክትከውን ኢኻ ግድን ኣሚንካሉ ስለ ዘለኻ ኣብኡ ክትነብር ኢኻ እቲ ምንታይሲ ወዲ ሰብ እንታይ ዝብል ንጉስ ሰሎሞን እቲ ኣብ ልቡ ዘሎ እዩ ዘተግብር ይብል ማለት ኣብ ልቡ ማለት ብሳይነስ ንሕርኢናያ ሳብ ኮንሽስ ማለት ወይ ድማ ትሕቲ እውን ኣእምሮ ትሕቲ ንቑሕ ኣእምሮ ዘሎ ማለት እዩ ክተኣምሮ ኣለና ራይት ደቂ ሰባት ክተኣምሮ ኣለና እቲ ሓደ ዴይሊ ፋንክሽን ዝገብር ወይ ድማ ኩሉ ግዜ ኮንሽስ ዝኸውን ንኣብነት ሓደ ሰብ ምፅኢሉ ንድሕር ፀሪፍካ ኣውቶማቲካሊ ትምልሰሉ ራይት እዚ ሕጂ ብውሽጢኻ ኢኻ ትምልሰሉ ዘለካ እንታይ ደኣ በቲ ኮንሽስ ኣእምሮኻ ወይ ድማ በቲ ንቑሕ ኣእምሮኻ ማለት እዩ ንጎ ተሲኢኻ ጫማኻ ትለብስ ንጎ ተሲኢኻ ናብ ሸቓቕ ትኸይድ እዚ ሓሲብካ ኢኻ ትገብሮ እዚ በየናይ መስርሕ ተካይዶ ኣለኻ በቲ ትሕቲ ንቑሕ ኣእምሮ ማለት እዩ ስለዚ እቲ ንቑሕ ኣእምሮ ነቲ ሓሳባት ናትካ ይዝርዝር እቲ ትሕቲ ንቑሕ ኣእምሮ ድማ እንታይ ይገብር ስቶሪ ይገብሮ ወይ ድማ ንሓሳባትካ ይኽዝኖ እሞ ከዚኑ ሽዑ እንታይ ይገብረካ ዳውንሎድ ይገብሮ ብሓፂሩ ማለት ከምስ ቴሌፎንና ዳውንሎድ ንገብራ እሞ ዳውንሎድ ንዝገብረና ኣብዚ ዘለና ግዜ ፕሪንት ንገብራ ንሱ ድማ ንሂወትና ነቲ ልምድታትና ኩሉ ግዜ እንታይ ይገብሮ የዘኻኽረና ማለት እዩ ስለዚ በቲ ዘሎ ህልው ኩነታት ገዛእ ርእስና ዘይምፍራድ ወይ ድማ ገዛእ ርእስና ብኡ ክንዕቅና ፅቡቅ ኣይከነን ማለት እዩ ኦኬ ሳልሳይን ናይ መወዳእታን ጌጋ መስትያት ዝብሎ ወይ ድማ እዚኣ ተዛዓቤት ባይዘወይ ብዛዕባ እዚኣ ወላ እውን 2 ሰዓት 3 ሰዓት ተዛሪበ እውን ኣይመወዳእኹን ነይረ ማለት እዩ እቲ ምንታይ እዚኣ the main important 99 ሕብረተሰብ ወይ ድማ 99 ካብ 100 ሰብ መድሃኒት ዘይብሉ ሕማም ተረኺብዎ ዘሎ ንሱ ማለት እንታይ እሱ ርእይቶ ሰባት ሓደ ሰብ መፅኢሉ ኣታስኻ እኳ ኣይትኽእልኒ ኢኻ ኣታ ኮስኻ ድርባ ኢኻ ብለካ ኦኬ ድርባ ኢልካ ተኣምን ትኸይድ ሓደ ሰብ መፅኢሉ ኣታ ጅግና ኢኻ ኣንበሳ ኢኻ ንፉዕ ኢኻ ብለካ ኣንበሳ መሲልካ ከም ኣንበሳ ኮንካ ትጋዝብ ድሕሪኡ ንፅባሕ ንፅባሒቱ ገለ ትገብር እሞ ሜረት የውርደካ ማለት እዩ ድሕሪኻ ሜስካ እዋይ ኣነ ከም ዝገበሩኒ ኢልካ ከም ሜስካ እንታይ ትገብር ከም ብሓድሽ ከም እንደገና ሓሳባት ተምፅእ ማለት እዩ ሰባት ንፉዕ ኢኻ ሕማቕ ኢኻ ክብሉካ ርእይቶም እዩ ወይ ድማ መሰሎም ንበሉ ጣሓን ኦኬ ኩሉ ሰብ ርእይቶ ኣለዎ ብዛዕባኻ ንዓይ መፅኢሉ ሓደ ሰብ ክላስኻ ከኣትም ኢልካ ክብለኒ ይኽእል እዩ መፅኢሉ ሓደ ሰብ ከዓ ጅግና ኢኻ ክብለኒ ይኽእል እዩ ማለት እዩ ኣነ እንታይ ስለ ዝኾንከ እቲ ሓደ ሕማቕ ብለኒ ኣሎ እቲ ሓደ ንፉዕ ብለኒ ኣሎ ኣነ ሕማቕን ንፉዕን ስለ ዝኾንኩ ኣይኮንኩን እንታይ ደኣ በቲ ናቶም ኣጠማምታ ስለ ዝጥምቱን ዘለዎ ወይ ድማ በቲ ናቶም መስትያት ስለ ዝዕቁንን ዘለዎ ማለት እዩ ወይ በቲ ናቶም መዐቀንን ማለት እዩ ስለዚ ከምኡ ስለ ዝኾነ ብርእይቶ ሰባት ክንዕንቀፍ ወይ ድማ ብርእይቶ ሰባት ገዛእ ርእስና ክንፈርድ ኣይግባእን እዩ ማለት እዩ ሓደ ሰባት ንስኻ ብምዕዋትካ ዝወድቁ ወይ ድማ ዝወርዱ ይመስሎም እዩ ስለዚ ሕማቕ ርእይቶ ክህቡኻ ግድነት ይኾኖም ነዚኦም ሰባት እዚኦም ገለ ሰባት ከዓ ንስኻ ኣብ ፅቡቕ ምኻድካ በቃ ኩሉ ግዜ ብዛዕባኻ ፅቡቕ ክዛረቡ ንስኻ ንፉዕ ኢኻ ኩሉ ግዜ ክተባብዑኻ ደስ ይብሎም ንዓኹም
إذا حجي دسر زبلهم زلوا يتابعوا حلو مالتي أنت زي كونوا جن زبز حسب ريكم مالهم نعمل على تيك توك على سوشيال ميديا بفلايب زي نعي كوسس عرفني لي كومنت سومن ملو خيدك أسي حدر سومن ملو بقى بزعبوس نعي ساب كومنت 50 لو خيس عرفني كوستو عرفاتني كوستو 50 لنيلو سومن ملو كنت سومن ملو كتشنا أطريو مالدي أنت هاي سرزخوني مهنياتو كله هبلي تناتو هيوت بملؤ أبرئيتو دك سبات سلز تصقع مالتي ويسال عوام سلز تصقع مالتي بناتهم وسانة بناي سبات وسانة سلز خيد مالتي سبات صبو نجر نعاي أيفلطونيم نعاي أيفلطو خانيم نعاي أيفلطو خانيم 10% زي تأكلنا بزعبا خنفلت 10% زي تأكلنا بزعبا خنفلت منالبات جورخ حصيري جورخ نويخي قياحي صلاميخي بزعبا زطراينا نفلت وي منالبات حما زربات زاربيخي وي تسعسعيخا وي تسعسعينيخا وي صبوت زاربيخا سبات بزعبا زطراين فلتو كينو خيدم ግን ክፈልጡ ዕድል ኣይተዋሃበና ኣነ ብዛዕባ ናይ ሰባት ውሽጦም ኣተ ክፈልጥ ዕድል ኣይተዋሃብኩን እቲ ምንታይሲ ኩሉ ብጀካ ኣነ ንስኻ ገዛ ርእስኻን ኣምላኽን ካሊእ ብዛዕባኻ ውሽጥ ኣተ ክፈልጥ ዝኽእል ሰብ ኮቶ ወላ ሓደ የልቦን ማለት እዩ ሰባት ግን እንታይ ይገብሩኻ ርእይተውኻ ካብታ ርእይቶናትካ ተበጊሶም ከዓ መልሲ ወይ ድማ ግብረ መልሲ የዳልውልካ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ገዛ ርእስና ኣብ ንዕቅነሉ ኣነ መን ስለምንታይ ኣብ ዘለኹ ኣብ ንብለሉ ግዜ ብርእይቶ ናይ ሰባት ክንጽሎ የብልና ርእይቶ ናይ ሰባት ኣብዚ ጥራይ ዶ ክንብሎ ኣለና ማለት እዩ ኣብዚ ባውንድሪ ወይ ድማ ኣብዚ ቦርደር ዶብ ክንገብረሉ ክንክእል ኣለና ማለት እዩ ሰባት ዝበሉ እንተበሉ እንታይ ዝብል ሓድጋት ኣይሰምዕን እየ ዝብል ሰባት ርእይቶ ናይ ሰባት ከተኽብር ጽቡቕ ይጸገም የብሉን ሓንቲ ላ ንዝፈትዋ ጠቕስላ ክነግረኩም ማለት እዩ እንታይ ዝብል መስልኩም እንታይ ጠቕሲ ካብቶም ምኽሪ ዘይተቐበል ሰባት ነቐፌታውን ኣይትቀበል ዝበሃል ዘረባ ኣሎ ሓደ ሰብ ምኽሪ ሓቲትካ ዝህበካ ሰብ እንተኾይኑ ነቐፈትኡ ኩሉ ግዜ ክትቅበሎ ግድነት ይኾነካ እቲ ምንታይ ብዛዕባኻ ኣትሊስት ገለ ሚእታዊት ይፈልጥ እዩ ሰብዚ ሓደ ራንደም ሰብ ምፅኡ ኢሉ ክልተ ደቂቃ ኣብ ዩቱብ ክትዛረብ ርኢካ ምፅኡ ኢሉ ንሕር ኮመንት ፅሒፍልካ ንሕር ሞ ከዓ ሰሙን ሙሉእ ካይደቀስካ ንሕር እቧ ንዓይስ ከም ዝብለኒ ኢልካ ነታ ኮመንት እንዳርኣኻ ንሕር ትኸይድ ኣለኻ ኮይንካ ኣዝኻ ክትህስኻ ማለት እዩ ሰባት ግን ሕማቕ ኢሎምኻ ቀሊል ይኩን ዝብል ዘለኹ I know I feel it ሰባት randomly ወይ ድማ ሓንቲ ካይገበርካ ኣምፃ ኣቢሎም ኮመንት ሕማቕ ክዛረፉኻ ወይ ሕማቕ ክዛረቡኻ ወይ ኣብ መንገዲ ረኺቦምኻ ኣታወዲ ከም ዝኽብሉኻ ይኽእሉ እዮም እዚ ግን ክትፃወሮ ጥራይ ዘለካ ምናልባት ሕማቕ መዓልቲ ውዒሎም ወይ ምስ ገዛ ርእሶም ተባይሶም ወይ ምስ ከባቢኦም ዘሎ ተባይሶም ወይ ምስ ስራሕዮም ተባይሶም ወይ ኮታት ዝኾነ ሃዋሃው ዘጋጠሞም እቲ ናቶም ሕርቕርቆት ኣባኻ ክሩድዎ ይኽእሉ እዮም ማለት እዩ ንስኻ ግን ገዛ ርእስኻ ብናይ ሰባት ርእይቶ ትጸሊኻ ንሕር ትኸይድ ኮይንካ ኣዝኻ ሓደገኛ ወይ ድማ ኣዝኻ ንገዛ ርእስኻ ካብቲ ዝግባእ ንላዕሊ ክብሪ ካብቲ ዝግባእ ንላዕሊ ክብሪ ዘይኮንካ ክትባ ንታሕቲ ከተውርድ ኢኻ ማለት እዩ ስለዚ ገዛ ርእስና ብናይ ሰባት ርእይቶ ከዓ ክንዕቅኖም ኣይግባእን እዩ ማለት እዩ ስለዚ ንሕር ክንምለስ ከይና ክንሪኦ ንሕር ከይና እተን ሰለስተ ቀንዲ ዝበልኮን እንታይን ቀዳመይቲ ብባዲናትና ወይ ድማ ብኣካላትና ገዛ ርእስና ክንፈርዳ ኣይግባእን እዩ ማለት እዩ እቲ ምንታይ ኣካላትና ደጋዊ እምበር ንሕና ደጋዊ ይከናን ንሕና ባዲ ይከናን ንሕና ኣካላት ኣይከናን ኣነ ኢደ ተቆሪፀ እዚኣ ኢደ ንሕር ቆሪፆማ እስቲል ኣነ ማእከለ ዝተርፈኒ ነገር የለን እግረ ተቆሪፀ እስቲል ኣነ ማእከለ ዝጎድለኒ ነገር የለን እቲ ምንታይ ማእከለን ኣይኮነን እዚ ኢድ ናይ ማእከለ እምበር ኣነ ማእከለ ኣይኮነን እዚ ቁመተይ ማእከለ ኣይኮነን ቁመት ናይ ማእከለ ዳ እምበር ስለዚ ኣነ እቲ ኣብ ውሽጢ ዘለኹ ሰብ እየ ንስኻ እቲ ኣብ ውሽጢ ዘለኻ ኢኻ ምናልባት ሓፂር ንሕር ኮይኑ ጨጉርኺ ሓፂር ጨጉሪ ዳ እምበር ኣለክ እምበር ንስኻ ሓፃር ኣይኮንክን ምክንያቱ እቲ እስኺ ኣብ ውሽጢ ዘለኽ ሰብ ስለ ዝኾንክን ማለት እዩ ነዚ ክርዳእ ንሕር ከይና ናይ ብሓቂ ገለ ነገራት ገለ ናይ ስነ ፍጥረት ወይ ድማ ገለ ከም መፅሓፍ ባይብል ወይ ካሊእ ነገራት ንሕር ከተንብቡ ክኢልኩም ወይ ከነንብብ ንሕር ከይድና ኣዝዩ ክሕግዘና ይኽእል ማለት እዩ ስለዚ ቀዳመይቲ ብኣካላትና ክንፈርዳ የብልናን ገዛ ርእስና ካልኣይ ድማ ብሰርከምስታንስስ ወይ ድማ ብኩነታት ማለት እዩ በቲ ህልው ኩነታትና ክንፈርዳ ኣይግባአናን እዩ ማለት እዩ ሳልሳይ ከዓ ዝዓበየ ወይ ድማ ሕማም ዘይተረኸቦ ድማ ብርእይቶ ሰባት ማለት እዩ ሰባት ኣምፃ ኣቢሎም ጥዑይ ክብሉኻ ንፉዕ ክብሉኻ ክእሉ ሎማዓንቲ ኣንበሳ ይብሉኻ ሰማይ ተሰቒልካ ተሓድር ፅባሕ ከዓ ደስ ኣይበሎምን ወይ ንእሽተይ ጌጋ ይረኽብልካ ታሕቲ መሬት ይቐብሩኻ ማለት እዩ ንስኻ ግን ኩሉ ግዜ ኣብ ገዛ ርእስኻ ንድሕር ደው ዘይልካ ወይ ድማ ባዕልኻ ዓንዲ ንድሕር ዘይኮንካ ገዛ ርእስኻ ወላ ሓንቲ ክትወድቕ ምዃንካ ርዱእ ነገር እዩ ማለት እዩ ስለዚ እዚኦም ሰለስተ ቀንዲ መስትያት ወይ ድማ ጌጋ መስትያት ዝብሎም ክንጥቀመሎም የብልናን ማለት እዩ ወይ ድማ ብኦም ፎከስ ጌርና ገዛ ርእስና ክንዕቅና የብልናን ማለት እዩ ኦኬ ሶ
أمودات زمس أمون إحنا منينا وين ما بمنينا إحنا عقنا زقبانا نزبل كملس قدنا تخون مالتي تمنتايسي سبات زبلهم أيتسمعوا لكم اللهم وين ما بأكلات كأيتم زنا وين ما أيتفردات هايلنا لنا كمون بتزل هو كله كنتات أيتفرد وين ما جزاء رسخاسي بو أيتجمتان بلالنا لذي بمن داينا هنجمتها هو يعرف منينا نحنا وي أنا مني وين السخا منيها نسخة منيها حدكم فلوتكم ده كدمي من ملاسي بليز زخون سب هاومورك ناتيو صدا كم عيا جزا غيركم سروا مني خان السخا وي مني خسخي سلمنتا يبزل لها لايك سلمنتا حجس نزي فيديوهات كاتستل لها كل نزي اخ ملس نحركيلو امونني بزح سلامن بزح حبتن بزح صقان بزح حغوسن كلونا مخاله نيرمات نزي اخ نملسا سلا زي قالنا ግን اب قال مجدي ويد ما اب عنكليل كوستويلني كوستويلاتني كوستويلني إلنا نوعد مالتي منينا نحنا نزبل نايب حقي نسنا نحنا كمتي بأمثال سلاسن ويد ما بأمثال أملاخن بعراي أملاخ استفترنا سباتينا نحنا إذا مالتك أملاخ سما يفتر نحنا خانتين نفتر أبز مدر زلو نجارات نفتر مالتي أملاخ عواف فتيرون نحنا دما من جب زلو أنا فارق نفتر أملاخ عصا يفتر بحري نحنا دما مركب نفتر إذا دك سباتينا مالتي كل ود سمات بزي قدس كيح ديخا تصلم ديخا خالي ديخا مالتي من الوقت أنا ما أكلي بحال ما أكلي لمشي ماوس يوم ليس دراي أو أرثوذكس صنيحة أرثوذكس كينوم صنيحة مش دراي أرثوذكس كيرومني دحريو وده حد عوراجا بتزولد كله بتعوراجا سوا دحري بتهاجر إيرتراو خيني يزنبر على مالتي الزجن أنا يكون كن زي تي دجز هاوني ويد ما بدجز تسميه اللي مالتي أنا جن مني خان الصحة قال سوات حر جيزة مرة يقر من ماتي يحزنوا لهم كارماتيو أنا حماسين ودخلوا زاي ودخلوا لهم بقى تيناتهم مننت ويد ما أتقندي مننتهم تناوشتهم مننتي مستينا يدق مستي زيت أكم نجارات نعيش نجارات مش ود حماسين ودخلوا زاي ود سراي ود قلملة مسوي تحاسب ماتي قلنا الشيء كنا كينو إنا دق سبات هنا كينو تين إحنا نحسبه ويد ما كينو تدق أسماء تواهبنا زلوا كينو سلزقنا نحنا بأريان بأمثال سلاسة ويد ما أملاخ استفترنا هنا مالتي حلو انتاي زبل منالبات نحر زين بوكم ماخنكم إذا أمرس منينا نحنا تبل مرسي بصبو غير زقصا بايبل أنببوها أب بايبل أب أوريزا فترة 26 أب معرف حدا فقد 26 تمرفتو بليس أمنا ترى religion person نه هيمانكم هراكم كنا بمسيز اللهو بايبل ون بمسرته نه هيمانت أيكون نه هيمانت نأرثوذكس نكاثوليك ويد مان بنتا ويد مان خالي هيمانت إيدوس تسرح يكنا نمن دا ندق سبات نعين نعهم منات حادث مجمر تام سولده إرتراوي وأرثوذكس وكريستيان وكم زي أيقونة زهون قدامه سب كين يزولت دحريو أبو مسلم دحر صنيح مسلم هون أديو كريستيان دحر صنيح كريستيان هون أديو أبي إرتران دحر ولداته إرتراوي هون أبي إثيوبيان دحر ولداته إثيوبياوي هون قدامه جن من يزولر زلوا سب يزولر زلوا سب من يخسر بعرايان أمثال سلاسة استفتر السب مالتي أملاخ انتاي يزقبر وين ما انتاي يزفلت أملاخ وين انتاي يزقبر عبد ندر نحلنا زحنا قرات يقبر مالتي سلازي انتاي زبل أملاك بلاي بالعب إسران شو مونتن نحتمل ملكتنا ماتي أوريت فترة إسران شو معرف حدا إسران شو مونتن نحتمل ملكتنا انتاي زبل أملاك بزحو تبازحو نعلم الأوان ملأخواني بالمالتي نحن انت هنقبر مسينا على مانا سلام انتاي مسينا نزي عالم كن ملآن كن ملكان حجي بزحو سبيري إيه نعلم الأوان بزحو تبازحو فري تفاري قلي بالي مالتي نتي ملأخوات بالقن يرسعيو ملأخوات بالقال نحرق ديلنا يا خبزيا كونسبت ويد ما خبزيا سنة حسب أزياء فوكس سنة حسابات تقول مناتو فري تفاري أوكي دحرية خنتي هلو أوكي هتولدي كلها هتولدي what about else دحرية خنتي نقبل no ملأخوا يزبل ملأخوا مالت نجوسات نايزة مدرينا نحنا جين بسنكي أتي بدجز وحابنا بسنكي سدرا بيتنا نعيشتو لنا كوميونيتي ناتنا ويتحبرت سناتنا حماقة أيتنفعني خا زبلونا نفسنا وين ما جزار سنة هنجبره بون عقنامو أنا كوزي تكم أنا كوزي كأل أنا كو خمزية لنا انتهي نقبر نوارق عن نفسنا مالتي بليب ميجن نحنا سبتسفع أبعين نقر كنقبر نقل أبزا مدري كينيو تي سبا زا حسبنا كينيو تي نحنا نقزع رسنا نحسباون كينيو إنا مالتي تساقم قن انتايو حدا ود سب كابتي سلف كونسبت ناتو ويد ما كابتي أبلو بوزولو نقر حانت سنت نلعلي كنبرايكلنيو حانت إنش نتحتون كنبرايكلنيو حدا سب 10 شح عغمي لنحر أمينو كاو 10 شح نلعلي كنبرايكلنيو أي كلاني اللي نحر أمينو ولا زمس أنت مسك كومنا يكلني سلزينا تارسنا حنملس نحنا نمنتاينا مسينا كن ملآن
كن ملكان نزي مدرينا مسينا مالتي دحريوني قصلي تيا نباب نحرام بيكما جن بزيادة بليس بزي قدس انت عيان هايمان تختل ان نحرام بيكما بزح نقدر تحجزكم يا زبل أمون شلنا مالتي انت من تايزي من مهنا نعايز بنفسي مالتي انا سلمتها كم زمس انا ون حنت خبتين زبل صع كونسبت ويد ما سنه حساب زرخب كوا صحف سره خانتها مالتي دحري انت زبل نعواف سماي نعساتات مدري فتان كله ابزا مدري زلو نغرات ملوخوم ወይ ድማ ግዝኡዎም ይዝብል ማለት ንሰባት አይበለን ንሰባት ክንገዛ ዓቅሚ የብለን ንሰባት እዚ ፕሬዚደንት ኮይኑ ክገዛና ወይ ሓደ ዲክታተርሺፕ ወይ ሓደ ንጉስ ኮይኑ ክገዛና እዚ ዓቅሚ የብሉን እዚ ጌጋዩ ምክንያቱ ኩላትና ንጉሳት ናይ ዛምድር ሰብ ዝኾና ከም ናይ አንበሳ ሓጊና ክንከተል ወይ ድማ ከም ናይ ኣናብስ ኣናባብራ ክንነብር ዝግባአና ነይሩ ማለት እዩ አንፎርቹኔትሊ ግን ደቂ ሰባት ሓደ ካባና ቀልጢፉ ንሕር ለቢሙ እንታይ ዝገብረካ ነቲ ሓደ ይዕምፅሶ ማለት እዩ ነቲ ሓደ ስለ ዝዕምፅሶ ኣብ እኪት ወይ ድማ ኣብ ዝኸፍአ ናብራ ወይ ድማ ኣብ ዝሓመቐ ደረጃ ንነብርን ንኣምንን ማለት እዩ ስለዚ ንሕና ግን በዓል ዓብራይ ክንገብር ንኽእል ብዙሕ ነገር ክንፈጥር ንኽእል ልክዕ ከም ተፈጣሪና ብዙሕ ነገር ኣብዚ ምድሪ ክንፈጥር ንኽእል ኢና ማለት እዩ ንስኻ ንስኺ ብዙሕ ዓብ ነገር ክትገብሩ ትኽእሉ ሰባት ኢኹም ማለት እዩ ፀገም ግን ከምቲ ዓንተዊ ዝበልክዎ በተን ሰለስተ መስትያት ስለ ንዕቅና ገዛ ርእስና ኣነ እኮ ይጠቅመኒ ነዚኣ ኸ ከንብብ ዘይክእል do you really think ሓንቲ መፅሓፍ ሰብ ምንባብ ከይሲኢኑ ሓንቲ መፅሓፍ ምንባብ ሲኢኑ ድመስልኩም ኣይኮነን እንታይ ዳ ልምዲ የብለኝ ኢሉ ይኣምን እሞ በቃ መንስ ከምስ ምንባብ ምስ መፅሓፍ ምንባብ ዝተወልደ ወይ ድማ እናንበበ ዝተወልደ ሰብ ኣብዚ ዓለም ስመን ኣሎ ወላ ሓደ ሰብ የለን እንታይ ዳ ከምኡ ጌርና ስለተኣምኖ ኣነ ልምዲ የብለኝ ኣነ እኮ ትምህርቲ እንግሊሽ ኣይፈትውኒ ኣነ ከምዚ ኣይፈትውኒ ከምዚ ኣይፈትውኒ ስለምንታይ ደይ ትፈቱ ዘድልዩኻ ነገራት ምሕር ኮይኖም ክትገብሮም ጥራይ ዘለካ ማለት እዩ ስለዚ እቲ ውሽጣዊ እምነትናትና ንሕር ተቐይሩ ኩሉ ነገር ክቕየር ይኽእል እዩ ንሱ ንሕር ዘይተቐይሩ ግን ካብኡ ወላ ሓንቲ ኢንች ንላዕሊ ክነብር ኣይንኽእልና ወላ ሓንቲ ኢንች ድኻ ንታሕቲ ክነብር ኣይንኽእልና ማለት እዩ ኣነ ስቱፒድ ኢልካ ንሕር ኣሚንካ ዩ ኣር ስቱፒድ ኣነ ጅግና ኢልካ ንሕር ኣሚንካ ዩ ኣር ጅግና ኢኻ ማለት እዩ ስለዚ whatever you believe ንስኻ ዝኣመንካሉ ንስኻ ንሱ ኢኻ ማለት እዩ ስለዚ ኣብ ገዛ ርእስና ዘለና ኣመላኻኽታ ክቕየር ክኽእል ኣለዎ ሕጂ ዝኽብል ከለኹ ግን ብትዕቢት ወይ ድማ ብኢጎ ተወጢሕና ንሕና ከምዚና ኢልና ኮፍ ኢልና ወይ ድማ ከምዚ ገለ ዓያሽ ሰባት እንታይ ዝበሃል ኣሎ ዓሻ ወዲ ቀሽስ ኣምላኽ ሃብኡ ይመስሎ ዝበሃል ምስል ኣሎ ከምዚ ወዲ ሰብ ጥራይ ምዃንካ ወይ ትዕቢት ተመሊእካ ወይ ድማ ኢጎ ሒዝካ ብትዕቢት ክትንቀሳቀስ ወይ ክትከይድ ዘይኮነስ ብትሕትና ምክንያቱ ትዕቢት ወላ ሓንቲ ዘኺዶ ነገር ወይ ድማ ዘብፅሓካ ደረጃ ስለ ዘይብሉ ማለት እዩ ስለዚ ንሕና መኒና ንዝብል ናይ ብሓቂ ከም ተፈጣሪና ክንፈጥር ዝመፃና ንጉሳት ናይዛ ምድሪና ማለት እዩ ንሕና ኣምላኽ ናይዛ ምድሪና ኣምላኽካና ኣምላኽ ናይ ኩላትና እዩ ማለት እዩ ወላ እውን መፅሓፍ ቅዱስኮ ንጉሰ ነገስት ኣምላኽ ኣማልኽቲ ዝብልኮ ንጉሰ ነገስት ስለዚ ንሕና ነጋውስቲ ንሕር ከይና ንስኻ ንጉስ ናይ ነጋውስቲ ማለት እዩ ኦኬ ስለዚ ነፍስና ክሳብ ክንድዚ ዝኾነ ዓቕሚ ከለና ክሳብ ኩሉ ነገር ክንገብር እናኽኣልና ክንስና ግን እንታይ ንገብር ሰልፍ ኮንሰፕት ወይ ድማ ውሽጣዊ እምነትናትና ኣነ እኳ ኣይክእልኒ ኣነ እኳ ፀሊም እየ ኣነ እኳ ከምዚየ ኣነ እኳ ስደተኛ እናበልና እንታይ ንኸውን ኣብቲ ታሕቲ ደረጃ ገዛ ርእስና ንሰርዓ እሞ ልክዕ ከምቲ ዝኣመናዮ ከምኡ ከዓ ንነብር ማለት እዩ ስለዚ ንገዛ ርእስና ኩሉ ግዜ ክንዕቅና ከሎና ብትዕቢት ዘይኮነ ብትሕትና ገርና ማለት እዩ ምክንያቱ ሰባት ንገዛ ርእስና ብሰለስተ ነገራት ክንሪኣ ንኽእል ኢና ማለት እዩ ሓደ ሰባት ብዛዕባ ማእኸል እንታይ ይብሉ ሰባት ብዛዕባ ዝብልዎ ብዙሕ ነገራት ኣለዎም ሰባት ብዛዕባኻ ዝብልዎ ብዙሕ ነገራት ኣለዎም ሰባት ብዛዕባኺ ዝብልዎ ብዙሕ ነገራት ኣለዎ እታ ንፍዕቲ እኳ እያ እታ ሕማቕ እንድያ እታ ፅብቕቲ እኳ እያ እታ ክፍእቲ እኳ እያ ኢሎም ሰባት ብዛዕባኻ ብዙሕ ግዜ ይዛረቡ እዮም ማለት እዩ ሓደ ዝሎም ማለት እዩ ካልኣይ ንስኻ ብዛዕባ ገዛእ ርእስኻ ኣነ እኳ ኣይክእልኒ ኣነ እኳ ሕማቕ እየ ክትብል ትኽእል ኢኻ ኣነ እኳ ጅግና እየ ኣነ እኳ ንፍዕ ኢልካ ክትኣምን ትኽእል ኢኻ እዚ ካልኣይ ኣሎ ሳልሳይ እቲ ናይ መወዳእታኻ እንታይ እዩ ንስኻ ከመይ ኢኻ ንስኻ በዓልኻስ ከመይ ኢኻ ምክንያቱ ኣነ ጅግና እንዳበልካ እንድሕር ንስኻ ኣዝዩ ናይ ትሑታት ሰባት ወይ ድማ ኣዝዩ ሕማቕ ነገራት ትገብር ኮይንካ ወይ ድማ ትሰርሕ እንድሕር ኮይንካ ብናይ መለክዕ ኢኻ ሞ ጅግና እዚ ኢጎ ይበሃል ወይ ድማ ኣንነት ጥራይ ማለት እዩ ጅግና ኢልካ ምእማንካ ኣዝዩ ፅቡቕ እዩ ግን ከዓ ናይ ጅግና ነገራት ንንእሽተ ነገራት ኩሉ ግዜ ናብቲ ናይ ጅግና ዝወስደካ መገዲ ግን ክትገብር ወይ ድማ ክትጓዓዝ ወይ ድማ ከይዲ ክትጅምሮ ክትክእል ኣለካ ማለት እዩ ተዘይኮይኑ ግን እቲ እምነትካን እቲ ኣካይዳኻ ንድሕር በበይኑ ኮይኑ እንታይ ትኸውን ከምዚ ጎማ ዘበለታ ማኪና ዝብልብል እናበልካ ክትኸይድ ማለት እዩ ስለዚ እዚአን ሰለስተ እዚአን ነገራት ኩሉ ግዜ ካብ ገዛ ርእስና ክንርስዕና የብልናን ማለት እዩ ገዛ ርእስና ክንዕቅም ከለና ንሕና ብሉፃት ምዃንና ንሕና ብዙሕ ነገር ክንፈጥር ብዙሕ ነገር ክንገብር ብዙሕ ነገር ክንሰርሕ ብዙሕ ነገር ክንዓይ ኪኖት ንሓስቦ
كينوت زلنا يقنقبر كم نخل كنأمن كنقل لنا ماتي مهناتو تايزبل نزأمن كل يكعلو period ودسب نحر أمينو كل نجار كقبر يخل ماتي أقام جن أقدمهم كالي سوات مو program يقبرها سخاي تخليني خا سخا تسلمي خا سخا حماقي خا سخا خمزي خايلو مو program يقبرها يدحرين تايزبل أنا يكلني أنا يسرحني أنا يتكمني أنا خمزية أنا سدتني أنا قطيني أنا خمزية سبات كمزون نمزولني كمزو كمزولني كل يشعو كاب نفسنا وسينا بناي سبات درجة نبر مالتي سلازي نزق نقرفون نحركينا خا ناب جزاء رسنا حنملسكم كلا لا مانينا نحنا كم زمنا عايشو نحنا خمزينا نحنا سراينا نحنا كل جزاينا نحنا خمزينا خايتولون بليز بجاهم ماني خانسخا كينو اسكز حالته السو اوكي أبوهانا ده هنصنع حلو ويستولوا دول عدد مهانو ودي تعدد تباليها صقم يقولون إيرتراو مهانكا ويا إيرتراوين صدرها بمزنهم إيرتراو تباليها ويتبعون بمزنهم ويتجراي بمزنهم تجراي تبعت فيها جن ماني خانسخا كيلو خدس كماني خا ويماني خي please everyone ask yourself اسك جزء رسنا لما أنتي كم عيو جزء وسيناس ماني ناس كان لنا حتى سلمنتها أبزل لنا سلمنتها أبزل مدر لنا سلمنتها نقول سلمنتها نوفر سلمنتها نملس زي أن حكم ملسكينا نبي حكي الزينة عبر أخلونا خلي مارتي عبر عن حرجرنا خا بزح نجر كنسرحنا خلينا مارتي أملاخ أنتوا واحدة مينيمم جيفت يبنا له مينيمم ليش ده حنت جيفت يبنا له أنتوا واحدة نقول سبات 10 جيفت وهاي بمالو مينيمم جن أي هابنا أنت بايلجن مس حنت جيفت يبنا له مارتي تمنتاي بترى يدوز مس أسب يلا نبزي وين ما بزي زخون نجر زي مس أسب كسب زيولو ترى إنتاي نتناتنا جيفت نخين رهوه وين ما نتناتنا توهوه نخين للي وين ما نخين فحترو انتي تعنقزنا لنا اتئمنتناتنا اي تخلني خا نفعيكم كان وين ما كاب نسنتنا خلنا وي كاب قلعنتنا كبابينا انتي يبدونا صخا كوي تخلني خا اتا درباي صخامزي زي كم مساتو ترف مساتو كم زري لهم سلازعبينا وي سلازنقرنا وي سلازنقرنا نحنا خا قومينا خنامن كديتاخو ماتي سلازي كوميل كان نحرت امن الله انك بساعات زي كوميل كان نحرت امن الله انك بساعات زي بليز ريبروجرام كدليناي ريبروجرام كم بحدش دك سبات مجمرتا سدرا بيتنا كبابينا هايمانوتنا قلملي يهانصنا دحري خا كندس مساخلكا زواصكا نغر ريخا كم بحدش تاي تغبرو ريبيلد تغبرو مالتي زفرس افريسكا اتزوص توصو شعوي تحرنت زبال مالتي حانت هاجرنا صنت سلازوص ديمقراسي سلازلو ازي حرنت ايكونن ازي سبات زوخا حرنت نسخا غزا رسخا قدام حرنت كتبات خلجن انتايو كل تحساباتك امين كالو يطقمك مخانو نتستفتر كالو علامه تقلقل كم زلخا نحفلدك شعوي زبلص حرنت وي ما طعم دقاس دقسو حرنت شعي زلو مالتي اوكي سلازي نحنا تبعات نحنا سب صقا نحنا تعوتي نحنا سب بزوح نغرات اخلون ترفون زلنا بزمدري استوهابنا هنا مالتي اتمنتاي ايكونن عنا فطاري ناسي نتنا عواف ويدما نتم ولا حانت تحتنا الشروع درجهم كمان سي بزح صقا توهيبو مالو مالتي صقم جن صقانا نخينا للي توهبنا نخينا للي ويدما تزلنا منفس ويدما تزلنا برخت نخينا للي جن أقدم سلسلة ملانا ريبروجرام سلنا نخون بوزح نجار ثاني نخون أبونا أمن أبتحتنا النبر مالتي نحن تأدي وإذا حنت جمل من أربعة أبغاش بارك نحر عبيكم كلكم أي دا نحر أي كان نشد شو رح نحر أي كان دحريو كل جزء خمس تغيرت إجران حنكس هذا الغير زل يمسلا تجمرسي ستيل أب إجرا تأشيرة زل سلز مثلا أنت هنا جبر نحنكس هذا الغير نحن هذا كومي نخينا زلنا ماتي برنامج خلنا له ما تسرحنا له استملنا له الجواب تايجرنا تحت حزنا خير له ماتي سلازي قبل ما أنتي كل سب جزار رسخ فتش جزار رسخ حقق سلام من تايب زلهم سلام من تاي خمسة خينا زلهم لنا بفلايد ما تيوم سلست مستياز زبركم عقدي من زجلس نعم نعوم خيط الصعوبة بفلايد ما تنام مودعة رؤية سبات كيران كاي قدلكا يوت كاي يروحها سبات حسابات وبغا تقبل كان صبو هتقبل كان صبو ازي ناكفا وساني مالتي that's why كل صبو نحما نابز مدرلو نينا ينمرز ويد ما نغو تسيناس انتينا نسمع ابي دمصنا ابي اذنا قوي لزلو ابت صبو نجر ابت نحنا استفطرنا لزو حجزنا ويد ما نتناتنا راي زبصحنا دي ويسي كابت راينا زعنقفنا نابتي زيد اللي بوتا ويد ما نغيزاوي حغوز زهبنا مالتي ስለዚህ እዚ አን የራኔ ለው ማዓንቲ I hope
طعيماتكم كون سما يقبر كالي الموس العلي 3 سبات اللهم ابزي شير نحرلكم انا بزح حسابات كبصح that would be great and thank you so much لزنا له ما عند زحسكون مدب زين سلس زين نيرن مناتو بزح غيزه زريو اب بزح غيزه اب حبرتسبنا يكون اب كل عالم تاثيرنا ننبر لك كمتيا بنشت اخلاص تاثرت حرماز تاثير زمسلا ولا نشت عنجه تغيركاسي نش الشخال غيركاسي حنت جمد قط انغير كان حنتي كند قلت تكون حرماز انت سائل كلا حرماز تايز مسلا تاثرت زمسلا ولا خند باخينا خلا انت تقول ازياس تاثرت رايز مسلا معناته نحنا دما كومو خينا سر زلنا نمبر السخان السخي we are very genius هنا بقى ازينا genius هنا كاب ايلون ماسك كاب قالوت زفلنا نغير يلن مات زفلنا ግን حنت ነገር አለ انت ያሳ እምነትና ኣብ ገዛ ርእስና ዘለና እምነት እንታይ ኣብ ገዛ ርእስና ሲ ዘለና ኣመላኻኽታ እንታይ ንሕር ሕማቕ stupid ልካ ንሕር ተኣምን ኮንካ you are stupid ንፉዕ ንኹሉ ይኽእል ፀዋሪ ኣይሕለልን ንኹሉ ብተስፋ ክሓልፍ ንኹሉ በቃ ዓቕሚ እዩ ኣብ ትሕተዩ ኣነ ንጉስ ናይ ዝምድር ልካ ንሕር ኣሚንካ yes ኩሉ ትኽእሎን ኩሉ ክትገብሮን ኣይፅግመካን ማለት እዩ ኦኬ ስለዚ ሰልፍ ኮንሰፕት ናትና ወይ ድማ እምነት ገዛ ርእስና ወይ ድማ እምነት ውሽጥና ክንቅይሮ ካብ ሎማዓንቲ ንኽላኹም የተባባዕኩም ናብ ኩሉ ሰባት ክበፅሕካ ሸር ግበርዎ ሆፕፉሊ ብካሊእ መደብ ኣብ ካሊእ ግዜ ክንራኸብ ኢና ንሞዓንቲ ሰላም መዓልቲ ይግበረልኩም